Aspeșesc e? Aga cirte mai mic nu خلص aga ذكر ما كي كان شريفة مام شريفة مام ده كاس كار نضرب وانا قريب وان دستان زي ما تشوك ده لا لا كان نضرب كتم دكتور گفتك دكتور جمعة مؤدب لد ينين ما بري كده ورده شو ذا يني خلطة ده غير بكاسة شو كان ما قدم زين زده مثلا ماشينا يبعد ما خراب شد بيل خراب شنو Zolya, Zolya jaya, badam seni jaya, badam seni jaya, jaya. Laba au kupana ini sana dosa.
ezici kurabı da. I